بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. النهاردة مع بعضنا هناخد موضوع الفايبرز اوف سيريبرام، والجزء اللي احنا ناخده دي learning objectives in general، ودي الفايبرز اوف سيريبرام. ده كورونال سيكشن. كورونال سيكشن يعني سيكشن خدته كده، هلاقي ان السريبرام نمره واحد مكون من اوتر لاير، ده اسمه سريبرال كورتكس، ده عباره عن جراي ماتر. لو دخلت جوه شويه هلاقي عندي وايت ماتر، ولو دخلت جوه شويه هلاقي في اذر كولكشن اوف جراي ماتر نير البيز اوف ذا برين اسمها بيزل جانجليا، وفاينالي هلاقي في فينتركل which is called lateral ventricle. So the internal structure of the cerebrum, we have four parts: cerebral cortex. وده موضوع انا شرحته بالتفصيل محاضره في الهيستولوجي. اتنين، عندي وايت ماتر ده هركز عليه، وبعدين عندي جراي ماتر اللي هو البيزل جانجليا، and finally we have lateral ventricle. ايه الوايت ماتر ده؟ we have three types of fibers. Number one, we have association fibers. إيه association fibers؟ Connecting different areas of same hemisphere. يعني منطقة ال speech مع ال hearing مع ال vision on one side. اتنين، commissural fibers. Commissural fibers are connecting same areas of different hemisphere. يعني ال visual area with visual area. Auditory area with auditory area. Projection fibers are going to connect the higher and the lower centers, cerebral cortex and other lower centers. احنا موضوع محاضرتنا النهارده بناخد جزء من الوايت ماتر، بناخد الكوميشنال فايبرز. قلنا الكوميشنال فايبرز مهمتها الاساسيه connecting same areas for different hemisphere، بتعمل crossing الميد لاين and is going to connect same areas for different hemisphere. We have five part or five types of commissural fiber. We have anterior commissure, habenular commissure, posterior commissure, upper commissure is corpus callosum, and finally we have hippocampal commissure. So we have five types of commissures. Our type is anterior commissure. Anterior commissures with the actual speaking, it is going to connect the olfactory pulp. The anterior part of the temporal loop together. This loop is called the temporal loop. The anterior commissure, LAG, the cross section, through the circle, it is going to connect the olfactory pulp and anterior part of the temporal loops together. يبقى ده اول كوميشن اسمه anterior commissure. تاني كوميشن وتالت كوميشنز they form الستوكس او pineal gland. pineal gland اللي هو الغده السنوباريه، this is a cone shaped gland, has two commissure. one called the habenular commissure. habenular means زي اللجام يعني، لانها شكلها it looks like U shape like. and the posterior commissure. Habenular commissure طالع من habenular nucleus، تاخد شكل زي ما يكون U shape وتوصل لأطر habenular nucleus. This is part of limbic system. Posterior commissure دي بتعمل connection للنيوكلياي اللي بتبتدي الباندل اسمه medial longitudinal باندل. يبقى عندنا habenular و posterior commissure دول عاملين الستوكس اللي البينيال جلاند ماسكه فيها، اي تلاقي ابر ولور ستوك وهي تروح جايه البينيال جلاند ماسكه فيهم الاثنين. والثري ستراكشرز دول توجذر از كولد ان اناتومي ايبيثالاموس، الهابينيور كوميشن والبوستر كوميشن والبينيال، بالاضافه للهابينيور نيوكلياي مع بعضهم كده ليهم اسم في الاناتومي اسمهم ايبيثالاموس. رابع كوميشن اسمه هيبو كامبال كوميشن. ايه هيبو كامبال كوميشن؟ كده انا شلت النص الفاني بتاع البرين، واللي موجود تحت ده اسمه هيبوكامبس، او اللي with yellowish coloration this part is called the hippocampus. this part is called the hippocampus. بيطلع من الهيبوكامبس ده structure عامل زي ما يكون C shape like, so it is called the fornix. and here
if you are going to concentrate, we have commissure here. This is called the hippocampal commissure. يبقى عندنا the fourth type, the fourth type of commissure, this commissure, it's called the hippocampal commissure. So we have anterior commissure, posterior commissure, hypineal commissure, we hippocampal commissure. The most important commissure and the main commissure, which is called the corpus callosum. Corpus callosum, لو انا اخذت سيشل سيكشن, ده اسمه سيشل سيكشن, it looks like انها سي شيب. The facial section, سي شيب like. It is connect, it connects mainly most of the areas of the brain, not only, لان احنا لسه قلنا قايلين في other types of commissures. It's formed of four parts, rostrum, يبقى rostrum, genu, ركبه, trunk or body, splenium. Splenium يعني حاجه مفتحه عامله زي الشريك. Rostrum, genu, trunk, and the splenium. يبقى it is formed of four parts, rostrum, genu, body, splenium. قبل ما ننطلق في شرح الكوربس كالوزم لازم ناخد general idea على حاجتين موجودين في البرين. اول حاجه we have ventricle. This ventricle is called the lateral ventricle. Lateral ventricle is formed of central part, بعض الكتب بيسموه body, and to connect and connected to this central part three horns, anterior horn with yellowish coloration or orange coloration, a posterior horn with greenish coloration, a inferior horn with baby blue coloration. يبقى this part is called the central part. Anterior horn, posterior horn, inferior horn. يبقى ده أول حاجة. طب ده إيه أهميته with corpus callosum؟ لازم نعرف علاقة relations between the lateral ventricle and the corpus callosum. Here, this is the ventricle. This is the central part. Anterior horn, posterior horn, inferior horn. And this is the corpus callosum. لو إحنا شفنا هنلاقي rostrum عامل الفلور بتاع الانتيرير هورن في اللاترال فنتركل. الجينو عامل موست انتيرير ليميت بتاع الانتيرير هورن. الترانك عامل الروف بتاع تو بارتس انتيرير هورن وسنترال بارت. يبقى انا عندي روسترام عامل الفلور بتاع الانتيرير هورن. الجينو هو عامل الموست انتيرير ليميت. الترانك عامل لي الروف بتاع الانتيرير والسنترال بارت بتاع اللاترال فنتركل. وليه علاقه كبيره مع البوستيرير هورن وهنتكلم عليها كمان شويه. يبقى عندنا هنا يبقى ده علاقه اللاترال فينتركل مع الكوربس كالوزم. او يبقى الصوره اهي ادي روسترام عامل لي اللي هو الفلور بتاع الانتير هورن جنرال موست انتير بارت. ادي الترانك اهو عامل لي الروف بتاع الانتير والسنترال بارت. الاسبلينيوم ده ليه علاقات مع الكوربس كالوزم كتيره قوي. التابيتم ده جزء من ده part of splenium عامل لي الروف واللاترال part او اللاترال wall بتاع البوستيرو هورن. يبقى السبلينيوم عامل لي الروف وعامل لي اللاترال wall بتاع اللي هو البوستيرو هورن في اللاترال فنتركل. وهناخد كمان شويه في حاجه اسمها فورسبس ميجر عامل لي الميجر wall. يبقى احنا ده كان مهم جدا ان احنا نتخيل علاقه اللاترال فنتركل مع الكوربس كالوزم لان دي علاقه هتحكمنا في كل كلامنا. روسترام ده الجزء الاولاني. روسترام ماشي بالعرض بيعمل كونكشن في اوربيتال سيرفيسز توجذر. الاوربيتال سيرفيسز توجذر ار كونكتد وذ روسترام. والروسترام لسه حلقه قايلين عامل الفلور بتاع الانتيرير هورن اوف لاترال فنتركل. الروسترام اللي هو ده لي upper surface ومش هقول مره ثانيه انه عامل الفلور بتاع الانتيرير هورن في اللاترال فنتركل. لكن كمان الروسترام اتاتشد تو ذا سيبتم اسمه السيبتم بلستم. يبقى الروسترام عامل حاجتين، عامل لي الفلور بتاع الانتيرير هورن والممبرين ده الشفاف اسمه السيبتم بلستم. ادي السيبتم بلستم لو فرقعته الاقي الانتيرير هورن موجود. يبقى الابر سيرفيس اوف روسترام ريليتد لحاجتين، السبتم ده اللي اسمه سبتم بلستم اللي هو ده. و if I go deeply I will found the anterior horn بتاع اللاترال فنتركل. يبقى ده الروسترام، ده الابر سيرفيس. التابرنج لور اند بتاع الروسترام كونكتد ويز ممبرين، الممبرين دي اسمها لامينا ترمينالز.
دي نهايه الفنتريكلز اسمها اللامينا تيرمينالز. يبقى التابرنج بارت بتاع الروسترام يبقى كويس، يبقى كونكتد باللامينا اسمها اللامينا تيرمينالز. ده الجزء الاولاني. الجزء الثاني اسمه جينو، والجينو هو الموست انتشير بارت بتاع الكوربس كالوزا، والجينو ده عامل لي الليميت بتاعت الانتشير هورن بتاع اللاترال فنتركل، واتتش لي اجين الممبرين السيبتم اللي اسمه السيبتم بلاستر. الجينو ده عشان تخيل هو ايه، لازم اخد سيكشن هنا اهو. السيكشن ده بنسميه الاناتومي هورزونتال سيكشن، ترى جورج يسموه اكزيال سيكشن. يبقى الاكزيال سيكشن ده بصوا بقى ركزوا معايا هنا، بيمر بحاجتين، بيمر من قدام بالجينو ومن ورا بالاسبلينيوم اوف كوربس كالوزا. وتعالوا نشوف مع بعضينا الصوره تبقى عامله ازاي. يبقى انا خدت خط اهو قطع الجينو والاسبلينيوم بتاع الكوربس كالوزا، الاقي في عندنا هنا ادي الجينو اهو عامل زي ما يكون زي الفورسبس، فبيسموه فورسبس ماينور لان الاسبلينيوم عامل برضك زي ما يكون سي شيب، اسمها فورسبس ميجور. ابص اهو ادي الفايبرز بتاعت الجينو اهو عامله زي ما تكون سي شيب لايك، فسميها فورسبس ماينور. اما اللي هو الاسبلينيوم برضك سي شيب بس اوسع، اسمها فورسبس ميجور. يبقى دي بقى مهمه جدا بالنسبه لي، لما اقول الجينو ممكن اقول جينو، ولو قلت فورسبس ماينور بس صح، لان هي كونكتنج الفرونتال بول توجذر، فالفايبرز طالعه من الفرونتال بول ترجع لغايه ورا تعدي خط الوسط وبعدين تروح طالعه لقدام، فعامله زي الفورسبس، مو فورسبس ماينور. الاسبلينيوم نفس الشيء، طالعه من الاوكسيبتال بول وتطلع لغايه بتوصل الاسبلينيوم، بتروح معديه وتروح راجع لورا، فورسبس ميجور. يبقى لو قلت الجينو فورسبس ماينور صح، لو قلت الاسبلينيوم في جزء منها اسمها فورسبس ميجور. يبقى الجينو عرفنا ان هي عامله الانتشير ليميت بتاع الانتشير هور، وان هي الجينو دي في الاكزيال سيكشن، يعني ناس بتوع الراديولوجي ام ار اي او سي تي، وناس بتوع الاناتومي هورزونتال سيكشن بيسموها فورسبس ماينور. يبقى احنا خدنا الروسترام، خدنا الجينو، تالت جزء اسمه الترانك بتاع الكوربس كالوزوم، وده كونكس البارايتال لوب والبوستيريور بارت بتاع الفرنتال لوبس توجذر. يبقى كده انا قدرت الروسترام عمل لي كونكشن للاوربيتال سيرفيس توجذر، الجينو عمل لي كونكشن للفرنتال لوبس توجذر الانتير بارت بتاع الفرنتال لوب، الترانك بيعمل كونكشن للفرنتال بقيه الفرنتال البوستيريور بارت بتاع الفرنتال والبارايتال لوبس توجذر. يبقى ده ترانك اسمه البادي بتاع الكوربس كالوزوم. يا ترى الريليشنز بتاعت الترانك عباره عن ايه؟ الترانك، الترانك الاقيه فيه فولد، الفولد ده عامل زي الهلال سيكل شيب لايك، سو ات از كولد فالكس سيربراي، واللور بوردر بتاع الفالكس سيربراي كونتينز ساينس اسمها انفيرير سيرشال ساينس. يبقى الابر سيرفيس بتاع الترانك ريليتد للفالكس سيربراي وجواه ساينس اللي هو باللون الازرق دي اسمها انفيرير ساجيتال ساينس. ماشي فوق اللي هو الكوربس كالوزوم مباشره في كالوزال سالكس، وماشي في ارتري، ارتري اسمه انتيريور سيربرال ارتري. فاينالي اللي باللون الاصفر دي اسمه هيبوكامبس، طلع منه الفورنكس اللي هو باللون الاحمر ده، لكن طلع منه فايبرز ثانيه لونها اصفر اهي فوق الكوربس كالوزوم اسمها اندوزيوم جريزيوم. اندوزيوم جريزيوم يعني معناها القميص الروماني، جريزيوم اندوزيوم جريزيوم. يبقى الابر سيرفيس على الكوربس كالوزوم is related to four structures. الفالكس سيربراي نمبر 1 which contains the inferior sacral sinus نمبر 2، artery اسمه anterior cerebral artery نمبر 4، في لون رمادي موجود فيها اسمه اندزيوم جريزيوم القميص الرمادي. يبقى four structures related above to trunk of corpus callosum، لكن من تحت ده عامل لي الروف بتاعت الانتيريور والسنترال بارت اوف لاترال فنتركل. يبقى عامل لي الروف بتاعت الانتيريور والسنترال بارت بتاع لاترال فنتركل، لكن الجزء ده بيتقفل زي ما انتم شايفين بالسبتم، ده اسمه السبتم بلوسيدم، والاستراكشر اللي عامل زي السي شيب ده اسمه فورنكس. يبقى انا عندي ادي السبتم اسمه سبتم بلوسيدم والاستراكشر ده اسمه فورنكس، لو شلتهم هما الاثنين
الاقي الانتيرير والسنترال بارت اوف اللاترال فيرتيكال، يبقى تحت الترانك او البادي بتاع الكوربس كالوزم الاقي الانتيرير هورن والسنترال بارت اوف اللاترال فيرتيكال يتقفلوا واتاتشد للي هو الترانك، سيبتم اسمه سيبتم بلوسدم، وتحتيه what we call فورنكس. كده يبقى احنا قلنا الريليشن بتاع الروسترم بيعمل كونكشن الاورتال سيرفيسز توجذر، جينو بيعمل كونكشن الانتير بارت بتاع الفرنتال لوبس توجذر، الترانك بيعمل كونكشن لبقيه الفرنتال لوب والبارايتال لوب توجذر. عندنا بعد كده اخر حاجه جزء اللي اسمه سبلينيوم، وباين عليه من اسمه كلمه سبلينيوم يعني حاجه برود شريط مفلطح. This is the thickest part. السبلينيوم بتاع الكوربس كالوزم in short بيبقى بيلو بيبقى فيه فيشر اسمه ترانزفير سيريبرال فيشر، زي ما كان فيه فوق كده between the two cerebral hemispheres longitudinal cerebral fissure بيبقى فيه فيشر اسمه ترانزفير سيريبرال فيشر. والترانزفير سيريبرال فيشر ده بيبقى فاصل السبلينيوم عن نمبر واحد الثلاماين اللي هما دول، اتنين الجلاند اللي اسمها باينيال جلاند ادي اتنين، تلاتة الاستراكشر اللي عامل زي القوس ده اسمه فورنكس، اربعة الفولد اللي داخل طالع ده اسمها تيلاكورويديا، خمسة التكتم اوف ميمبرين. كل ده ريت السبلينيوم من تحت. من عندي الترانزفيرس سيريبرال فيشر، تحت الترانزفيرس سيربرال فيشر في ايه؟ الباينيال جلاند، تحت الباينيال جلاند مباشرة في التكتم. في الثالاموس البولفينار بتاع الثالاموس، الفورنكس اللي عامل زي القوس، الديورال فولد اللي داخل طالع ويحتوي على فيسلز اسمها تيلاكورويديا، تيلاكورويديا. يبقى وي هاف فايف ستراكشر كلهم موجودة بيلو الترانزفيرس سيربرال فيشرز. بنقدر نقول ان جنرال التابيتا مدعم الفورس السبلينيوم عامل حاجتين، نمره واحد عامل زي المفرش اسمه التابيتا، والفايبرز بتاعته بتتراجع للخلف اسمها فورسبس ميجور، يبقى ده كان اسمه فورسبس ماينور، ده معموله بالجينو. ادي اللي هو الفايبرز بتاعه الترانك. السبلينيوم فيها فايبرز بتراجع للخلف يبقى دي اسمها فورسبس ميجور زي ما كان عندنا فورسبس ماينور، وفي فايبرز عاملة زي المفرش أو السجادة اسمه تابيتم. تابيتم يعني كاربت، يعني سجادة يعني. الجزء بتاع التابيتم ده مشهور لأنه it may be site of multiple sclerosis. يبقى in general الجينو من قدام عمل الفورسبس ماينور، البادي أو ترانك الفايبرز بتاعته ما فيهاش مشكلة، السبلينيوم عامل حاجتين، عمل لي التابيتم اللي هو ده عامل زي المفرش، وعمل لي فايبرز راجع لورا اسمها فورسبس ميجور. يبقى فورسبس ماينر بالجينو، السبلينيوم عامل حاجتين التابيتم والفورسبس ميجور. This picture showing me the forceps major وادي الفورسبس ماينر. يبقى لو انا سالت الفورسبس ماينر is a characteristic of A يبقى جينو، طب الفورسبس ميجور دي characteristic of A of splenium. A plus apply الارتر ده اسمه anterior cerebral artery، انا قلت في الريليشن الانتيريور سيربرال ارتر سبلايز الروسترام والجينو والترانك، اما الارتر ده اسمه بوستيريور سيربرال ارتري، بوستيريور سيربرال ارتري سبلايز السبلينيوم. يبقى الانتيريور سيربرال ارتر سبلاي الروسترام والجينو والبادي، والبوستيريور سيربرال ارتري سبلايز السبلينيوم. اخر حاجه لو حصل ليجن في الكوربس كالوزم بيسموها كالوزال سندروم او سبليت برين، كل هيمسفير بيبقى ايزوليتد والبيشنت ريسبوند از اف هي هاز تو سيبريت برين. الحقيقه لو الكوربس كالوزم فيلز تو ديفلوب في الامبريولوجي لا هنلاقي لا في مشكله لا ساين ولا سيمبتومز، دي لان انا ما كانش عندي كوربس كالوزم فابتدي اتعود على عدم وجود الكوربس كالوزم. البوينت لو حصل lesion distraction of the corpus callosum فالبروبلم ان اتش هيمسفير بيبقى ايزوليتد والبرين البيشنت ريسبونس از اف هي هاز تو سيبريت برينز، عشان كده سموه سبليت برين. تعال نشوف فيري كاركترستيك
ساينز في اللي هو الكالوزال سيندروم حاجه اسمها يونيلاترال تكتايل انوميا. يعني ايه يونيلاترال تكتايل انوميا؟ ان جنرال لو انا مسكت الحاجه كويس بايدي اليمين وقلت للعيان اوصف لي الحاجه اللي انت اللي انت ماسكها دي. طيب هو الحاجه اللي انا ماسكها دي هتوصل لغايه فين؟ هتوصل للكونتر لاترال هيمسفير اللي هو ناحيه الشمال، فبيدي للفيرنخ اريا اللي موجوده ناحيه الشمال. فالعيان بيفهم الصوره عامله ازاي، فبيقول لي ده مفتاح. طب لو كان مسك الحاجه بايده الشمال، لو مسك الحاجه بايده الشمال هتوصل للكونتر لاترال هيمسفير اللي ناحيه اليمين، بس الاريا اوف فيرنكس موجوده ناحيه الشمال اللي بيفهم بيها، فلازم الفايبرز تعدي بس الكوربس كالوزا مضروب، فالعيان مش هيقدر يعرف الحاجه اللي موجوده بايده الشمال. بيسموها يونيلاترال تكتايل انوميا. يبقى ده مانيفستيشن اوف كالوزا سيندروم. لو انا اديته مفتاح بايده اليمين يقدر يعرف ان هو مفتاح، لان السنسوري اريا اللي موجوده عندي ناحيه الشمال والاريا اوف فيرنك موجوده ناحيه الشمال اللي هو بيفهم بيها، فمفيش مشكله. لكن المشكله لو انا اديته الحاجه بايده الشمال، فهو هيبعت لي الاريا ناحيه اليمين اللي هي لازم تعدد الفيرنك اريا الموجوده ناحيه الشمال، وده مش هيقدر لان الكوربس كالوزو موجود مش موجود او ديسترويد، فيحصل يونيلاترال تكتايل انوميا. ده واحد. اثنين، لو اديته فيربال كوماند اورال، يعني قلت له لو سمحت مثلا فور اكزامبل خد المقص ده وقص بيه. طيب ما هي نفس الشيء موجود عندي. يعني ايه نفس الشيء موجود عندي؟ يعني لو انا قلت له مثلا قص بايدك اليمين، الكوماندز هتطلع عندي من ناحيه اللي هو الشمال، هو هيفهم بالاريا فيرنكس الموجوده ناحيه الشمال، وهتبعت للاريا الموتور اريا، هتبعت للبروكس اللي هتبعت الموتور اريا ناحيه الشمال، طلع البرامده ناحيه اليمين هيتحرك كويس قوي. لكن لو قلت له قص بالشمال هتبقى عنده مشكله. ليه؟ المشكله ان هو فين بالفيرنخ اريا موجوده ناحيه الشمال، بس ما فيش الكوربس كالوزم، علشان تعدي الاوردر لازم تدي للبروكس اريا، والبروكس اريا تعدي الميد لاين وتوصل للموتور اريا الموجوده ناحيه اليمين عشان يحرك ناحيه الشمال، فما بيقدرش يعمل الكوماندز من ناحيه الشمال. بيسموها ليفت ايجيو موتور ابراكسيا. يبقى ان جنرال العيان اللي عنده كالوزال سيندروم ما بيقدرش يعمل حاجتين بايده الشمال، ما بيقدرش يعرف الحاجه بايده الشمال، سموه يونيلاترال تكتايل انوميا، وما بيقدرش يعمل فيربال كوماند المطلوب منه ناحيه الشمال، يقص يمسك مقص كويس يفتح الباب بايده الشمال، سموه ليفت ايجيو موتور ابراكسيا، لان فقدنا الكونكشن نتيجه ديسترويد الكوربس كالوزم. الاريا اوف فيرنكس والبروكس اريا فقدت الكونكشن بالاذر لوب. ده ان جنرال يعني. عارف ان هي تخيلها صعب شوية، لكن ده بيسموه الكالوزال سيندروم. I hope ان احنا نكون فهمنا. الى لقاء في لقاء اخر، والسلام عليكم ورحمة الله وبركاته.